نافونسي لاريير باش نبداو بها دوزيام بارتي من تروازيام جور هدايا في حساب في اسبوع الجزائر على نسمة اللي مخصص الجزائر اليوم لالجيري دوجوردوي. معنا في البلاطو نبداو اونورو دام بيان سور سامية مزيان. هانيا زازوا برنسيس زازو. سمير فارس. خالد بن عيسى. اي بيان سور بيان سور معنا لو غيست دو جروب باسكو هربوا الاخرين عبدو وجميل دويا افريكا. دونك بدينا هذه البارتي هذه بديناها بافونسي لاريير ان شاء الله احنا نافونسيو غير القدام. توتفاصو ميم الا كاين بلايص في اللور معليش ما نتزيروش نقعدو هكاك. هذه افونسي لاريير اللي ما يعرفوش الجزائر هي كي تجي طالع في الكار تاع بيرموندريس البيار دائما تسمعها الكار طويله هذيك يقول لك افونسي لاريير خويا زيد شويه مازال بلاصه زيد شويه مازال بلاصه افونسي لاريير خويا افونسي لاريير خوا خوا زيرو روحكم اون فابارتاجي حافظ بيا التكست خدمتها على خاطر واحد هذه شاك الجيريان على بالك يسوكوني غير يسمعها هذه يتفكر باللي طلع في البوس وقالوا له افونسي لاريير باش يربحوا البلايص روح لاريير باسكو راح يطلعوا واحد اخرين يزيدوا نعمروا وبون لا شونسون هذه كتبناها على البوس مي ابخي كوم توت لي شونسون كل واحد كيفاش في لا شونسون هذه كي غير نبدلوا الشوفور كل واحد يدير الشوفور اللي يحبو يا ابخي تي في ليستوار اللي تحبها انت يا راك شايف شحال نقول واللي صار يصير واللي صار يصير Donc en fait c'est une chanson du deuxième album donc c'est la première fois qu'on la joue sur scène voilà, donc c'était encore c'est une exclusivité voilà. C'est une exclusivité pour Nesma voilà. Première fois sur scène avant c'est l'arrière on est très content de la jouer ici donc le prochain album ça fait longtemps que les gens l'attendent donc il est fini il va être enregistré la moitié du deuxième quinzaine du mois de juin il va être suivi d'une tournée en France donc la première date c'est le 15 juin à l'Institut du Monde Arabe donc ça a été annoncé à ensuite Paris. Voilà à Paris effectivement donc parce que l'album va être enregistré donc l'album à partir de juin hein, voilà juin et normalement si tout va juillet inchallah l'album Ramadan voilà Ramadan voilà Ramadan. Parce qu'il faut le mixer c'est des perfectionnistes oui, du coup août juillet fin juillet je sais pas l'aide hadak bon معليش c'est pas dans tous les cas il y a une très belle performance تاع جماوي افريكا البارح كي غنوا هنا في تونس بدلوا الباساج تاع الاغنيه تاعهم اللي سمعناها اون ديبي اللي فتحنا بها اليوم شيشو بواشي سيتي ان كلان داي لحبابنا التونسيين باسكو كوم سيتي لا بروميير فوا نلعبوا في تونس قلنا نديروا اون فا سان كلان داي بدلنا لا بارتي كناو درناها بارتي تونسيه On a choisi une chanson, on a fait Donc voilà, mais franchement, je garde un très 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 bel Hsarat. Et vraiment un souvenir qui est de Marie, c'est que la chanson Chichou Poaché Chadi, le bel Hsarat, on a joué, on a fait que de la musique. Le public, il a chanté toute la chanson. Franchement, j'avais la chair de poule. Quand je suis allé au Maroc, j'ai la chair de poule. La chair de poule, tu peux gagner. Voilà. Donc, le public de Tunis, franchement, chapeau. Et puis, c'était grâce à une association de clients. Voilà, c'est Une précision. C'était depuis le temps, on a dit le Nesma deux fois. On a fait l'appel, voilà, on veut jouer. On n'a jamais joué à Tunis, on n'a jamais joué au Maroc. Oui. Le Maghreb. Donc pour la première fois la Benafitoune c'était grâce à une association Smaïch Ilfen les Ardna Batou les messages sur Facebook j'ai répondu notre manager Mehdi Lafifi il était en contact avec le responsable de l'association on a tout organisé ça s'est très très bien passé le barah et franchement on remercie l'équipe A2 c'est des jeunes et attends on s'ahaye beaucoup de courage jeunes justement Abdou Jamil aussi Adjibni Jumaoui Afrika Jamil Jamil شعرو لا باسكو جميل شعري موسى باسكو جميل ما عندك الخير دير له لي برودوي اون ديبورت با ما عندناش الوقت قعدوا معنا شويه هكذا انت حكيت على فيسبوك خليك تكمل على عبدو جميل واش نحب فيكم فوز اسومي كومبليتمون الهويه المغاربيه والافريقيه فوز اسومي نوتر ديمونسيون افريكان اون ا توندونس ا لوبليي ساعات ننساو بلي احنا افارقه احنا ننساو بلي افارقه اي نو سي الميساج كون فو
Voilà, c'est le message qu'on veut faire passer à travers notre musique, à travers notre son, que voilà, l'Algérie est africaine et surtout le Maghreb fait partie de son continent magnifique qui est l'Afrique. Les Mokbelat a un très beau concert à Ouagadougou ou la Fouine. Voilà, c'est ça. C'est-à-dire on fait beaucoup des échanges, on privilégie ces échanges sud-sud. Donc c'est pour ça que nous, ça nous tenait vraiment à cœur de venir jouer en Tunisie, qui est un pays voisin, un pays frère. Voilà, on peut aller, prendre sa voiture et aller en Tunisie. Et on veut bon, nous... Matsa, il faut un fourgon. طوموبيل وحده ما تكفيكم. لازمكم. اتولي كا بو ريفينير الفيسبوك كما قلت انت كونتاكتاكم فيا فيسبوك انا يا الاميره زازو. اميره زازو عرفتك فيسبوك. دابور سي مون اونيفير على الانترنت اي جو باس مون تان دوسو نحوس ان فيت جيساي دو فوار سكي سباس جو ريغارد لو كوان دو ما رو. Ouais. Concrètement, et je regarde sur internet. Partout, je peux parler au vieil épicier pendant ça sans problème. Ou je suis tout le temps sur internet. Comme je suis tout le temps sur ma bécane, donc forcément, je suis tout le temps sur internet et je fais des rencontres. Amira Zazou, Princesse Zazou, Colina, l'univers qui est très riche, plusieurs casquettes. D'abord la veste dialecte contre les mobiles et les belles contre les intérieurs. On a commandé une. Très bientôt une spéciale Diana que j'ai fait. Et puis lui il va m'apprendre à faire les nattes. Moi c'est simple, mettre ses charques. Non, c'est plus une version chia. Alors je t'ai dit un peu plus la halle dialecte, l'univers dialecte, la couleur khoukhi. D'ailleurs khoukhi, Ntina, chia. En fait, comme je viens de l'univers du design qui est carré, où il faut tout maîtriser. À un moment, j'ai eu envie de m'éclater. Et c'était les années 90, c'était noir, blanc, machin et tout. Et oui. Puis à un moment, je retourne, j'étais une fille. Et il y a autre chose aussi. Elle était jolie. Non, mais je vais vous dire pourquoi. Non mais plus sérieusement, c'est qu'en tant que femme, quand on veut défendre la cause féminine, ouais. On a toujours l'impression qu'il faut être plus royaliste que le roi, plus masculine que les hommes. Ouais. Je suis fille jusqu'au bout des bouts du bout. Hein. Et par contre, je défends la cause féminine et l'homme n'est pas forcément mon ennemi, même pas du tout. J'ai voyagé avec ces 9 bonhommes. J'étais super contente d'être la seule fille au milieu. Ils étaient adorables. Et c'est cette Algérie que j'aime. C'est-à-dire que mon mari, on a un super contact et c'est un Algérien. Mon père qui a 70 ans, qui n'est pas un gars de... Un super beau contact avec ton mari. Avec mon non, je n'ai pas un super beau contact. Ce que je veux dire, c'est que c'est pas l'Algérien. On a l'idée, il faut pas dire à son père où tu vas, il faut pas dire à son mari où tu vas. Et c'est cette Algérie-là que j'aimerais que les gens aient en tête. Ce plateau-là, il est assez représentatif de ça. Khaled, elle est dans votre cas. Il est année de épouser un artiste. Oui, donc, oui. J'étais contente, heureuse, parce que j'étais comme si j'étais chez moi. Inch'Allah, le jour, il fait dar. Et toi, ça, c'est vrai que très bon accueil. Très bonne cuisine. C'est pas fait pour les kilos, mais très... l'histoire de Al-Khoukhi, c'est qu'à un moment, je me suis réapproprié le rose. Et la première fois où je l'ai fait vraiment, c'était pour une... J'ai titillé les artisans. Parce que je suis, en tant que designer, en principe, je conçois. Et il y en a d'autres qui exécutent. J'exagère, mais qui réalisent. Et j'aurais aimé un moment de traitement ensemble. Ça ne s'est pas fait. Donc je me suis dit, allez, tant qu'à faire, je vais aller dans une expo d'artisans. Pourquoi pas, je vais mettre la main à la pâte. Et le thème, c'était la broderie au féminin. Et au lieu d'avoir des vêtements brodés, des choses brodées, des trucs comme ça, et c'était Fzel, c'est au Bastion 23, c'est Palais Tarriès. Et je me suis dit, je vais prendre le symbole de la gouvernance, qui est le fauteuil, le trône, et je vais le mettre rose, tout rose. Et après, il y a du délire, il y a une girafe dessus, il y a des pattes, des machins, du rose, un pompon. Le pouvoir aux femmes. Voilà, et ce que j'ai adoré, Djaouni des femmes, Blhaï qui ont adoré, Djaouni des antelos qui ont adoré, des enfants, Labou Sotafoko, Sorofoko, et ça, voilà, ça, j'étais contente. Voilà. Samia, une tire, Malkouri, qui fait on dit rouge. Quoique, qui compte enceinte, a tout dit que le rouge est bzef. Quand elle est enceinte, elle est une femme. Il est une fête. Alors, elle a repris la femme. Du coup, elle a une fille. Donc, je ressemblais à un pompon. Un dragé. Et t'as une fille. Et j'ai une fille. Au petit, tu aimes le rouge. Donc, voilà. Au bête, c'est le gars ou c'est le gars. Maïssa. Bonsoir, Maïssa. Maïssa, me caille.
ربي يخليها لكم ربي يخليها لكم ربي تفرجوا فينا احنا انا نحكي ونحكي على الجزائر ولكن نسينا هنا عندنا غير لا ريبريزونطاسيون تاع شويه من لي جون تاع الجزائر اللي يمثلوا 75% من الجزائر والجزائر هي ثانيك الجزائر تاع لي جون تفرجوا في هذا الريبورتاج على الجزائر تاع لي جون زاير ما شاء الله شباب الجزائر هما قلبها النابض في كل الأوقات جيل بعد جيل هما اللي ساهموا في رفع رايتها وين ما كانوا في جميع الميادين والمجالات ورغم الظروف المعيشية الصعيبة ومشاكل البطالة اللي أغلبهم يعاني منها وخلتهم فكروا في الهربة والحرقة نلقاو تاني شباب طموح ومثقف متمسك بأرضه وأرض جداده وآمنوا اللي فيها رايحين يلقاو الفرصة كي نرجعوا بالذاكرة نلقاو الأمثلة كثيرة من وقت الاستعمار الفرنسي اليوم ذكور وإناث كتبوا تاريخ الجزائر بحروف من ذهب وبدوا كفاحهم في عمر الورود اليوم اهتمامات الشباب الجزائري متعددة وأولها حبه للرياضة وكرة القدم اللي تجري في دمه يهواها ويتبعها وتحرك فيه غيرته وحبه لبلاده ويورث حبها لأولاده ما يحبش السياسة بزاف بصح عنده وعي بأهميتها في حياته وأنها قادرة كما بدلت ماضيه تبدل المستقبل على بها كاين اللي يقوم بالأنشطة الجمعوية ودخلت في المشاركات اليومية وتزعم الحركات الطلابية الموسيقى في الجزائر تاريخها متأصل والشباب حامل مخزونها وعشقها فيه متغلغل يسمع كل شيء كما القبائلي الشعبي الراي والراب أغاني ترجمت مشاكله وعبرت على ذاته فيها اللي تفكروا بتراثه واللي حركت مواجهه كما خلته تاني يخزر الغدوة بعين جديدة غدوة حلم كل شاب جزائري عزيمته قوية يحب يثبت روحه يصنع طريقه ويحافظ على هويته قبل ما يولي صغره منامه بين أهله ولا في الغربة نيته كانت دايما باش يطلع علامه الجزائر واش يحكي باش يعرفها وكيفاش يعمل باش يشرفها بالخدمة ولا بالقراية نعم واقع مريض لكن الشاب الجزائري راهو طموح راهو عنده الامل هذا الشيء اللي يخليه في الشاب الجزائري اليوم ان يكون الطموح نتاعو والامل نتاعو هو الوسيله نتاعو لغد الجزائر هو اللي يصنع الجزائر الجزائر اليوم كما البارح مرايا تعكس واقع اولادها هما ثروتها وهما حاميين مجدها هما المدونين في الانترنت الشومير والحراقه وهما ثاني الطبيب والمحاميه الفنان والقاضي شباب تاع الجزائر شباب طموح جدا يسحق يد العون يسحق دفعه للامل هو اللي كاباب قادر وحاب يغير وحاب باش يكون يعني في الواجهه الايجابيه مش السلبيه خاصه دفعه وناس تكون واقفه معاه شباب الجزائر امسها وحاضرها زادها وزوادها هي تجرسهم وتبقى عاليه ومحبتها فيهم ساكنه مهما قسات عليهم ظروفها وايامها في قلوبهم راهي باقيه يا جزائر تعز علينا غير عليكم يا حسابينا عزلوا فينا وتسالوا فينا وانتي يا حسن الجيري دي جون لي جون اللي راه معنا اليوم في البلاطو من بينهم سمير فارس بهذا الالبوم هذا اللي راح تشوفوه تري تري بيانتو نورمالمون دون لي باك ا بارتير دو لا ميمي مانيش غلط ميمي ان شاء الله الو سي لو بروميير البوم تاع سمير فارس نلقاو فيه لا كلاس عجبك يا غيور انا تري تري بروميير البوم اللي نلقاو فيه الو توت لي تيتر لي بلو كونو تاعك دونك حلوا البيبان اللي سمعناها هنايا قلبي ولا راسي عمي قدور لو سوغيغ دو ريم راني مريض اي بلان دوطخ تيتر كاين 10 تيتر كاين اوسي ان تيتر فيهم اللي هو اللي صار يسير وراحين نديرو هنا سيربريز اللي صار يسير في هذا اون ديو مع جمعوية افريكا واللي صار يسير داير اللي راحين نغنيوها لنا دونك اون ديو مع جمعوية افريكا اللي صار يسير ثاني فارس جمعوية افريكا you
C'est une exclusivité, on va dire, hein, madame. Had le duo Hadaya, tana hna, mchi ta wahed okhra. C'est la toute première fois qu'il a joué avec Jmaoui Africa. Et franchement, c'est un plaisir. On a répété deux fois. Enfin, ma gars, les musiciens, vraiment, j'ai pris du plaisir. Princesse, oui. Laisse-moi dire à la
معليش معليش نعطيك كلمه الختام قبل ما تروحي. قولي لنا لي غاب ديالك. قولي لنا جوني بلان ان فيت. ليدي سي دو دافوار دي انفي مي با فورسيمون تو بروغرامي دون لا في. انا جو فونكسيون او رونكونتر اي جون في ريغولييرمون دو تري تري بون اي فوالا اي جو On a le luxe de pouvoir s'amuser en travaillant. Donc, on travaille, mais on s'amuse. Donc, je le souhaite à tout le monde. Merci beaucoup. Merci, voilà. Merci beaucoup. Merci beaucoup. Hania. Gazia. Hania. Princesse Zazou. Princesse Zazou. Nous sommes sur Facebook. Chaque vendredi sur la chaîne 3, nous allons vous montrer Thomas. Juste après le pub, nous allons vous parler de Mohamed Bouchaib, qui est connu sous le nom d'Aristo. ان شاء الله ان شاء الله ما طولوش عليكم بزاف مع هاد البيب هادي. نعاودو نرجعو لكم درني كاردور درني فان مينوت نقولو تاع هاد اليوم هاد لا جورني تاع مي معليش مازلنا معاكم دونك شويه قاعد ماك تي في ماك تي في. مشوار الفني بدا بارازار وهو قاعد في قهوه روبيراوه لتماك بير مراد رايس. شفتوه في ناس من حسيتي طرطق في دور خليفه داير كنت معاه ف... بتيت اباريسيون عند اسماعيل سالم مسخره مسكرات بيان سور. وعرفناه اوسي باسم اريستو اليوم ولا فيلسوف الشباب الجزائري محمد بوشايب. السلام عليكم. واش راك خويا؟ صباح لاباس. يعطيك الصحة اللي جيت معنا اليوم. سيريوزمون. البارح شفناك ديجا هكذا تخبط شوية سير سان، شفت كاع البيبليك. راك تلونسي لي جان دوكا. نعاون فيهم شوية ما باش نتعاونوا كاع، أون دي جون. أنا بزاف فرحانين بيك بوغ سا باسكو يفو فار بروف دو غران جينيروزيتي بوغ اتر أون ديبي دو كارييير إي لونسي دي جون واحد أخرين. فريمون شابو با. إيلي. C'est parce que l'homme n'a pas la jeunesse algérienne. L'Algérie d'aujourd'hui, c'est. Où je suis 75% des gens, mais je suis 45 ans. Moins de 45 ans, sauf pour toi, Khaled. Je sais que tu as dit le mastic que tu as dit. Ah, est-ce que l'homme, la jeunesse algérienne, elle a les moyens d'aller de l'avant, de faire mieux. عندها الامكانيات باش تروح encore plus loin que وين راهي لحقها اليوم. Moi, je pense pas que c'est une question d'imkaniyat. Chaque jeunesse, dans chaque peuple, عنده الامكانيات اللي يقدر هو يديرهم، يديرهم لعمرو. Moi, je pense que الشباب الجزائري، انا ما نحبش ديك الهضره تاع لازم نعاونوه، ندعموه، نوقفوا معاه، لازم برك نخطيو له راسه برك. لا لا خير. يقول. ماشي تسمى لازم نعاونو نوقفو معاه وتدعيم فو فريمون سيرمون برك لو ليسي ترافايي لو ليسي ترونكيل بلوز او موان بلا عراق يا بلوس دو سانسور دو تاع الشباب الجزائري. منك لازم اوسي لازم نحنا تانيك لازم نطلقو روحنا على روحها يعني دومين اللي نخدمو دو سانسور واللي راهم ناجحين فيهم الشباب كيما اليوم كيما جماوي افريكا كيما سمير فارس لا ميوزيك الالجيري تانيك نقدروا نحكيوها بالموسيقى باسكو نحكيوها بلي شيف نحكيوها بالكلام نحكيوها مي لا ميور فاسون باش نحكيو الالجيري نحكيوها بالموسيقى. نتفرجوا تتميز الجزائر بالتنوع والثراء الموسيقي الكبير. من قديم الزمان عرفت الجزائر عديد الانماط والطبوع اللي تميز كل جهة وكل منطقة واللي تلبي أذواق الناس الكل وتتغنى باللهجات الكل الفصحى العامية الأمازيغية وغيرهم. كي نقولوا الموسيقى الكلاسيكية الجزائرية نقولوا الموسيقى الأندلسية واللي تعتمد في الغالب على العربية الفصحى في نصها. والموسيقى هذه تفرعت منها عديد الأنواع العروبي والشعبي والحوزي. هو غرامي يا حضرات جل كرام. من مدينة لمسان نلقاو الموسيقى الحوزية وهي الأكثر تجديدا في الموسيقى الأندلسية باستعمالها اللهجة العامية. ومن أشهر فناني الحوزي نلقاو النوري الكوفي والحاج الغافور وفي المالوف نلقاو محمد الطاهر الفرقاني. الشعبي الجزائري هو موسيقى العاصمة الجزائر وزاد منطقة مستغانم
هو طابع موسيقي يتأدى باللهجتين الجزائرية والقبيلية، وأبرز فناني ستيل الشعبي هو دحمان الحراشي. ريتم مزيان وموسيقى ديناميك، هكا تتميز الموسيقى القبيلية اللي جاية من جبال جرجرة الشامخة، أساسها الشعر والقصص، وهي موسيقى فريدة من نوعها، عرفت تشق المتوسط باش تنتشر في أوروبا. ومن الفنانين القبائل نذكروا إيدير، عيت من قلات، محمد علاوة، ناشريفة، تكفر الناس، والمرحوب معطوب الوناس. اسمي داس قصة لنا نرد سيل حرام من الناس قلق لباس. يا ربي سيدي وانا يالي تجيها بيدي. موسيقى الصيفية هي ثالثة شعبيا في الجزائر، وتلقى رواج كبير في الحفلات وخاصة الأعراس الجزائرية، وتقوم على إيقاعات فيها بزاف حركة. إلى جانب الموسيقى الصيفية نلقاو الموسيقى الشاوية، وهي نوع من الغناء البربري خاص بمنطقة لوراس، وتدخل الموسيقى هذه في خانة الفولكلور التقليدي. ومن أبرز الفنانين نلقاو حورية عيشي وسليم سدحان. على الموسيقى الجزائرية ما نقدروش ما نحكيوش على موسيقى الراي اللي ظهرت في أوائل القرن العشرين بمدينة وهران، والراي يحكي على الحياة اليومية للشاب الجزائري إلى جانب المواضيع الاجتماعية كما البطالة، الهجرة غير الشرعية، والحب. وكلمة راي تعني الاعتقاد ووجهة النظر اللي يحاول فنانيها يوصلوها. كي نقولوا الراي نقولوا خالد، مامي، نصرو، زهوانية، حسني، والليستة طويلة. الموسيقى البدوية هي بوابة الأعماق والتاريخ البدوي الجزائري، تتميز بطابع خاص وباستعمالها القصبة والبندير، ويعتبر الحاج بورقعة عبد الحميد عبابسة من رواد الموسيقى هذه. وبيان سير ما نساوش الزعيم الخليفي حمد اللي رحل علينا مؤخرا. يا طالب عندي خليلة تشبه لي من المرقوب فيه صاروا يحلاني. من أعماق الصحراء جينا القناوة، وهي من الموسيقى المستوردة من إفريقيا، وتعتبر الموسيقى هذه نقطة تلاقي بين بلدان المغرب الكبير اللي نلقاوها في كل من تونس والمغرب. قاعدة ديوان بشار وقناوة ديفيزيون هما من أشهر فرق القناوة في الجزائر. لا ليست ديال أنواع الموسيقى الجزائرية مازالت طويلة، وتبقى الجزائر من أكثر البلدان ثراء موسيقيا، وزاد كما من حيث الفنانين، وتبقى أكبر بوابة في المغرب الكبير اللي عرفت تصدر موسيقتها للعالم الكل، وخلت لغتها ولهجتها توصل بسهولة كبيرة بنغمة ذكية وأوريجينال. فوالا شارك معنا شوية يا خويا، ناخذ وقتنا نصفقوا تشويش هدايا على هكا. بيسك صفقتوا قبل عجبتك الموسيقى الجزائريه؟ وي سورتو خليفي احمد. لا كاين حاجه كي سيكسبورت بلا ما نديروا حتى افورس بيان لا ميوزيك في الجزائر. مصر اللي طغات في واحد الوقت على العالم العربي، كي جستو نتوما، كي جستو عاد ماشي في القلعه، البوبليك سمع دو نوفيل سونوريتي. Voilà, on a vraiment, par exemple, la musique Tadjmaoui Africa, il y a beaucoup de musique africaine et surtout de la musique algérienne, parce que déjà c'est chanté dans la langue ta'na, dans la langue ta'na. Et à chaque fois qu'on joue dans des pays improbables comme l'Inde ou le Canada, la musique parle aux gens et voilà, c'est-à-dire c'est quelque chose de génial parce qu'on a une musique qui est universelle donc, et on utilise ce langage. Mohamed, je sais que multiple talent, je sais que... ما يخلصوك زعما تغني شويه من داك. لا لا باش تمثل برك. اينو عزيزي مقبله جغنا لي حشيش بواشيش قال لي انا نصح ولا لا؟ وي بيناتنا تي فانت نو بس فانت عافاك. نقول لك حاجه محمد بو عرفناك ناس ملاحسين اسمح لي فوالا شت كيفه هانتيك هكذا راك عاجبني راك معنا في الطريق. محمد عرفناك ناس ملاحسيتي، عرفناك اريستو قطعني راه غير فاميلي عرفناك اريستو في جمعيه فاميلي، شفناك خليفه في مسخره وين تلاقيت مع خالد. عندك خالد ثاني تلاقيت معاه في كور ماتراج ثاني سابيل لو ديرني باساجي دو مونس خمار. فوالا صافي دونك فوالا سميه مزيان سميه مزيان غافي سي ان بليزير. سي كوا لاكتواليتي الاخرى تاعك؟
انا نسناو راك تسناو انا نسناو تبعت في العين انا نسناو سيربرايز ما نقولوش سيربرايز نو دي سيت كوم اون فيت كاين سيت كوم مع واحد جون رياليزاتور يسابيل انيس Un projet avec aussi, inshallah, avec Maman Souhaila. Un long métrage avec Mahmoud Zemmouri. Un court métrage avec Amin Marabout. Voilà. Inshallah, Allah يبارك خويا. لا لا عندي الحقي بعد العيني بعد العيني. أنا بالآخر. خالد تعاود تلاقى بهم بعد في بروشان بروجي تاعكم. Avec grand plaisir, أنا جي فو البارح avec grand plaisir le mascarade تاع الياس سالم. اي شفتو بزاف في الفيلم عاود شفتو تما سيتي كالم كالمومون في لا بروجيكسيون تاع البارح باسكو جينيرالمون نشوفوهم نشوفوه دون اون سال سينما وتقلي على بزاف البارح شفناه كالم انا وسميه افيك دو ريكول فوالا افيك دو ريكول اي جي في انورمون اتونسيون ا محبوب شايب وجام بوكو سون سون جو اي سا سا فريشور سا il est très photogénique كان روميو dans toute sa splendeur non عنده il a il a il a une énergie il a une boue moi qui me séduit énormément j'avais pensé à lui في court métrage secto et dommage c'était un problème de calendrier d'ailleurs même du Maui Africa je profite de cette émission pour dire que ils étaient prévus dans mon court métrage pour jouer le groupe de Baba Salem et dommage c'était aussi un problème de calendrier exactement. C'est pour dire que notre génération fait très attention à travailler ensemble est-ce qu'il y a un projet JD d'actualité JD des projets JD inchallah c'est après Ramadan je suis distribué dans un long métrage très très important pour moi parce que j'aime beaucoup le scénario et sinon j'attends la de Zabana de Saïd Khalifa dans lequel je joue pré-sélection au festival de Cannes oui mais il y a pas encore le résultat on croise les doigts mais Cannes c'est Cannes et tant qu'il y a pas la conférence de presse internationale il y a rien et il y a aussi la sortie du film le dernier d'Amr Zak Alouach dans lequel j'ai joué aussi et voilà le temps واحد المره واحد يديك معاه في البروجي تاعو ولا خلاك ديري بروجيات وحدك لا لا عندها لي بروجي تاعها ما ديري ما دايون با ترافاي انسام نخدم معاك كيف كيف نخدموا كيف كيف لا سمان بروشان اوف ايه لا سمان بروشان جو في كومونسي ان نوفو فيلم تورناج تاع نوفو فيلم ودايون نلعبوا الزوج والزوجه سا با با فو شانجي ان غران رول دو كومبوزيسيون انا فريمون اون كونسونتر في الدار نلعبوا ماري اي فام دونك نبداو التورناج لا سمان بروشان Et le réalisateur, c'est Chlif Agon. Ça va être son premier long métrage. Voilà. Parlons de rôle de composition, on a habité avec Bzef, le film de Yanis Koussim. Khouya. Ça ne devait pas être facile comme rôle. Ce n'était pas facile parce que, bon, pour ceux qui n'ont pas vu le film, parce que il a été filmé, il a été filmé, Oui. Et. Mais bon, c'est-à-dire qu'après, on a beaucoup répété, on a essayé de trouver comment faire les scènes de violence et tout. Donc, il y a Aïcha Fidra, Maître Qara, Maître Dem, Aïcha Maïmaha ou Khouateta ou Andha Khouha, ou Habizouja Bsif. Et elle refuse, qui joue Khotbouha, elle refuse de sortir. Et donc, ça a créé le scandale, le Kibir. Donc bon et Khouha, c'est-à-dire qu'il veut se pour la punir donc il drbha drb شديد ضرب مبرح moi j'étais contre parce que Samia était enceinte en plus avec l'autre on était enceinte enfin c'était fait les débuts mais bon c'est du cinéma c'est pas vrai on a beaucoup répété Et donc à la fin, elle finit par le tuer. Tu aimes les courts métrages, Samia? Ah oui, j'adore les courts métrages. À la fin, Huriyakter. À la fin, je kiffe Huriyakter. Même, يعني هاد ساعة قال لي personnage اللي اقترحهم عليا في الفيلم القصير, ils étaient beaucoup plus intéressants généralement. La fraîcheur. Oui, exact. Oui, ou ce qui est particulier dans le court métrage, c'est qu'il y a une énergie assez particulière. Il y a une belle énergie parce que c'est un premier film.
il y a une volonté de bien faire les choses. Oui. Donc, moi, j'ai fait presque une dizaine de courts-métrages et j'adore le court-métrage. Moi, ce qui est bien au cinéma, c'est qu'on a largement le temps de tourner parce que ça prend, on tourne généralement دصوروا على سمانة زو سمانة لا غالب في التلفزيون ما عندناش الوقت دائما قعدوا نجروا مول الوقت قعدوا لنا 2 مينوت بطا نعطيكم كل واحد فيكم نعطي له لو مود لا فان اي لو ديزي ا كي يفو يقول واش يحب في هاد لي دو دانيير مينوت قبل ما نعاودوا نتلاقاو مع جماعه الجماوي اللي راح نختموا معاكم هاد ليميسيون تاع اليوم موسيقى نبداو معاك سامر. Ben là, je vous remercie pour l'invitation. Merci Luc. Je suis content d'être avec vous. Et voilà, j'ai fait ma toute première émission là, en fait, le plateau il y a quelques années, à Tunis, et je suis content de revenir ici. Voilà. On a donc fait Samir Faris, l'album, le tout premier, on va essayer de trouver le kawa dans tous les magasins qui ont un magasin de la salle. C'est juste pour dire, je le sors avec un copain à moi, un ami à moi, Sofiane, il a une petite édition, édition Verclam, et on se lance et voilà, on va essayer de. Donc, album de jeunes, musique de jeunes, édition de jeunes, mixage de jeunes, tous les jeunes, les jeunes, je suis l'album de jeunes Samir Faris. انا جا الكلمه الاخيره ان شاء الله جامي تكون عندي باسكو ان شاء الله ما نسكتوش ان شاء الله اي الجد الفين نسكتو دونك شي هضروا البارح الكونسير تاع جماوي ما في انورمون بليزير اي في ان جروب تونيزيان كي كو جي بوكو ايمي كي شانتي افون الجروب تاع جماوي ايزون اون شانسون واسمها الشعب يريد حق الشهيد اي جام بوكو سيت سو سلوغان لا pour le cinquantenaire algérien ou pour la révolution tunisienne. L'Irham Shouhada. Tartour Al-Jazeria ou Théâtre Saïnet. Tenez. Adna Shouhada à différentes périodes. Les femmes d'abord. Les femmes d'abord. Voilà. En plus, ça. Galant. Oui, alors Samia. Aïe. Dernier mot. Anna, franchement, je suis très contente d'être ici. Ça fait plaisir parce que Gaki Marana Jane a des milieux complètement différents et ça représente bien l'Algérie d'aujourd'hui. Voilà. Merci beaucoup Yatekoum Saha, merci de nous avoir suivis. Mathieu Saïf, Mathieu Bouchaï, Barahoulan, c'est très jeune. Je vous remercie très bientôt, Mahana Hanaya. العشية عندكم رونديفو لي جون يلونسي لي جون بيان سور سي كوم سا لي جون راه كيرفيو بيناتهم بعد قليل بالسياسة رونديفو تاع الحوار لا ليبرتي دو لا بريس حرية الصحافة يكونوا الضيوف شريف رزقي مدير تحرير جريدة الخبر عبرو سوتو دات مدير تحرير جريدة ليبرتي زياد كريشان مدير تحرير جريدة المغرب التونسية المنصف بالمراد مدير أخبار الجمهورية جيدة تونسية وصوفيا بن حميدة هذا بارتيغ 21h15 بعد غدوة عندكم رونديفو معنا دايما باش نكملوا هاد لا سيمين الجيريان يكونوا بين ضيوف جوست باش نعطيكم انا فونغو حافظ الدراجي صافي بوت الله شيخ سيدي بيمولو جمال العروسي بلال العربي بلال العربي اونتخ اوت نعاود مسيو اغومي لو كرون مسيو دو تياتر دو سينما فوالا اون فوا فينيغ سور اون نوت دو ميوزيك مع جماوي افريكا بيان سور كون سالو تري تري فور جماوي افريكا ميرسي اصبر اصبر قبل ما تبدا بون على كل ميرسي بوكو الجروب يعطيكم الصحه جيتو شرفتونا عملتونا لامبيونس ميرسي يعطيكم فريمون بوكو صحه لو ايك دالكم كاريكاتور ليدر تاعكم لو ايك خدمنا كاريكاتور قريب نسيناها اليوم جماوي افريكا ان جروب كي مونت ريغارد لابا سي با لو مومون دافوار لا غروس تيت فوالا خويا بون كونسير بعد بريزونتي لو جروب الوغ اون عبدو لا غيتار الكتريك كان معنا فتحي او فيولون كريم على باس انا امين بيركسيون زهير بيركسيون محمد او ساكسوفون كلارينيت اي عندنا ضيفنا جديد ولي ولا فيريجماوي دوكا سي نازيم زياد على باتري دونك سي سا بروميير سين معنا البارح واليوم اي لا شونسون هادي صح راح تكون معاكم انتوما اي سورتو مع لي زانفيتي اللي كانوا معنا دي بون جافي ديجا محمد قال لي نحب نغني روح اون فا تيستي Ah, la chanson elle est simple, moi, asma.
Question réponse. Attends, la pause mal, René. Alors, quand je dis la Aïcha, vous dites Wilbi. Ok. Aïe la Aïcha. On refait. Aïe la Aïcha. Moulat le Mirja. Aïcha Ndija. Moulat le Widan. Aïcha ou Aïcha. Aïe le Ma'boud Allah. Ok, alors, qui pour le Ma'boud Allah, pour le Allah. La Aïcha ou Wilbi. وايل معبود الله كريم الله هيا للعيشة عيشة وعويشة ما تغلطش يو عيشة قنديشة والنبي مولاة المرجة وداويني الغرى ومولاة الويدان ومولاة الغيران للعيشة معبود الله كريم الله هيا الوحيد الله المعبود الله هيا الكريم الله يا الله الواحد هيا للعيشة عيشة قنديشة ومولاة المرجة ومولاة الويدان هيا الكريم الله يا الله هيا المعبود الله يا الله هيا الكريم الله يا الله هيا لهي الله يا الله هيا للعيشة الله صلي عليك رسول الله عبد الكريم والخير دايم دايم عطل هذا وعطل ذاك وعطي الزين اللي حداك عبد الكريم والخير دايم دايم عطل هذا وعطل ذاك وعطي الزين اللي حداك والله سيدي والله بابا الشرع والقانون عطانا مليون مليون وربعة من الذوق شبعة واللي عنده الفلوس روشان وهمة واللي ما عنده الفلوس والقانون عطانا مليون مليون وربعة من فوق السبعة واللي عنده الفلوس يروا شالوا هما واللي ما عنده الفلوس Spécial dédicace à nos frères marocains, tunisiens, algériens. Spécial dédicace à vous, en exclusivité. Allez, tout le monde.
تصلي عليه. رسول الله.